في أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ذكر الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال الله تعالى في مقام آخر: إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم اتق رقابنا وركب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. بوزم سآهزاري بل نم مداد ساري. رب بوزم سآهزاري بل نم مداد ساري. کرتم نظر صبری بلنم مداد ساری. کرتم نظر صبری بلنم مداد ساری. پرچن جگر گمت چھم دعا
دود مت میں باغ دل چھن پر چھن جگر گمت چھن دود مت میں باغ دل چھن بس چھم میں آش جانی بلنم میں داد ساری بس چھم میں آش جانی بلنم میں داد ساری دوہرا گنا گسم اندری میں تھر تلا چھم دوہرات گنا گسم اندری میں تھر تلا چھم رب بخشم خطا میں سری بلنم میں داد ساری بخشم خطا میں سری بلنم میں داد ساری دشمن گمتی دل جا ود ود کرا پریشان دشمن گمتی دل جا ود ود کرا پریشان بخشم امیدواری بلنم میں داد ساری رب بخشم امیدواری بلنم میں داد ساری ارمائی دلس بس منتظر بلالس ارمانی دلس بس منتظر بلالس چل کر بیکاری بلنم میں داد ساری چل کر بیکاری بلنم میں داد ساری بخشم امیدواری بلنم میں داد ساری واجب الاحترام امام محترم و انتظامیہ مسجد شریف آزا صدور تحاسین جمعیت اہل حدیث ضلع اسلام آباد سامعین محترم و مکرم اللہ بدرگو برتر سند ذات اقدس کن وحدت کن ایسن تمام قسمک حمد و ثنا حمد و تعریف تو شکر و صفات درود و سلام درود و رحمت درود و برکات ایسن سارنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم بالخصوص میں امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکردار چیت مسجد شریف اس مزمن کے دس
یا چھ بوزناون وول یا چھ بوزن وول دشونی کردارن چھ تعریف کرم اللہ سبحانہ و تعالی دشوی کردار چھ قابل عزت و وقار ربن کر بیان ومن احسن قولا ممن دعا الی اللہ سورہ حامیم سجدہ لڑائی تے جھگڑ بغیر گس مسلمان ہچن وول بنن بودن وول بنن عمل کرن وول بنن نوسرات اجازت لڑائی نش از اجازت نش پگہ رات تے اس حکم از تے شو حکم پگہ تے شو حکم بودیو ہچو پرخویو عملویو پن زندگی اندر یہ شو کامیابی تے کامرانی ہند راز اختلاف ست نہ گو رات مسئلہ حل نہ گس از لڑائی ست نہ گئی رات مسائل حل نہ گسن از بلکہ پیزے سمجھنچ کوشش کرے اتنس مین کت باعث تہ غیور مسلمان اس کتاب سنت اس منائی تھی تو ہیکی میں خطب پت سوال تہ کرت اگر پائے آس ہیک بہ جواب دیت اگر نہ معلوم آسم علماء کن کر رجوع اگر میں پی پنن کت واپس نین کہ پرواہ چھ ام سی چھن گسن لکٹ اگر اللہ تعالیٰ ہن میں رت ونک تہ رت بوزنک دی توفیق دشوے کرو واد رب سن دربار عمل کرو انشاءاللہ کرو نا انشاءاللہ ربن کیا فرمو ان الانسان لفی خسر مطلقن تمام انسان خسار صدر اتندر خسار صدر بچن کش الا الذين امنوا وعملوا الصالحات ایمان یم عمل ہو سوی چھو اللہ تعالی سن دربار کامیاب تہ اخنون ایمان بے کرن عمل بیت زواس وتواصوا بالحق حق کرن تلقین حق بون حق کرن پروپگیٹ حق دتن پنن سامعینن وتواصوا بالصبر کینسن کو بعد مشکل کینسن ترن فار دی ٹائم کت فکری کین تم بنے دشمن تمو کر نقصان واتناونچ کوشش ات پٹ کرن صبر تحمل سندر پرن کردار پیش یہ انسان فرمو کامیاب تے کامران قرآن پاکن اشون آمد تمس انسان سن خود کش شب اتھر اشرب والا و بے من کس احسن بہتر قولم کلام کرنس مس ممن تمس صاحب سن خاطر دعا اللہ یس پکارا ناس یس ناد آس دیوان کمس کن اللہ تعالی حس کن ام سن خوت چھن کائنات اس مز بہتر بہتر کا یہ گو سورہ حامیم سجدہ ون کھولو سورہ یوسف قرآن مجید دک سورہ چھنا ون حض کل ہادہ سبیلی عدو الاللہ امو میانیو گبرو عربی ایس پڑھ منتی بن چھپا تا کل دے پید گو سے غی عمر حکم چھی کرن رب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہذہ سبیلی اے میون کلام بودن والو میون واز بودن والو میون تبلیغ بودن والو ہذہ سبیلی یہی چھو مین وات ولی بونو یہ وات کیا چھو تی گا شراون عدو اللہ میانی وتی ہن مرکزی مضمون مرکزی نقطہ چھو بسو لکن جوڑا رشتہ با حضرت اللہ بکمی سے چھو رشتہ جوڑا حضرت اللہ جل جلالہ جل شانہ ایون بزرگانی دین ہوتی یہ جو بزرگانی دین ہنس تے تعالی ایون شیخ نور الدین سری پڑھو رحمت اللہ علیہ کیا ہو تم سوئی ہو سیت سوئی ہو آسی سوئی سوئی کرزی ہے زو سوئی ہا سری
اندیش کاسی وحزو پایس پتو اگر رشت تگی جوڑن با حضرت اللہ ورگم چنائی دی تار ذات ذوالجلال حضرت اللہ ایون کشیر مزید ترے لٹ امیر کبیر میر سید علی حمدانی سری پڑیو رحمت اللہ کیا ہو تم لا الہ الا اللہ خیر الوارثین لا الہ الا اللہ خیر الرازقین لا الہ الا اللہ خیر الناصرین لا الہ الا اللہ خیر الحافظین ایون مانے کیا گو اگر بے اولاد چک اگر وارس چک چھاڑن وارس دن وول چھوئی ذات ذوالجلال حضرت اللہ اگر رزق رنگ چک کم دور اگر بیکار چک اگر عیال بار چک اگر اتنگی چھئی والبونی لا الہ الا اللہ خیر الرازقین کان چھوئی نریز کو درواد کھولن وول چھوئی اف کھولن وول یہ مسوانن چھ معبود برحق یسن نام نعمی یسن ذاتی نام مبارک حضرت اللہ ورز دن وول پروردگار خار دن وول پروردگار اگر غیر محفوظ چھک عرب و عجمس اندر حفاظت کرن وول پروردگار اگر متک چھک خواہا مغس ورگم چنائی میں رنتار پتھر پیمتز گز تھوت تلن کانچا دپن پتھر پیمتن تھوت تلن وول امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علی دپن لا الہ الا اللہ خیر الناصرین قانشوین مدد کرن وول سوائے حضرت اللہ سوائے حضرت سیت میں دیون دعوت دپن یوہی بوزناون ولگو ساری خود بہتر کائنات اسمس یوہی بولن ولگو ساری خود بہتر کائنات اسمس یس رشت جوڑے بندن ہن کمس سے با حضرت اللہ قل ھذہ سبیلی ادعو الاللہ بسو نات دیون اللہ بدر گو برتر اسکل مگر پن خواہش نہ کیں علی بصیرہ علی بصیرہ ام خاطر چھو علم ام خاطر چھو غاش ام خاطر چھو پیغام ام خاطر چھو برہان ام خاطر چھو دلیل ام خاطر چھو پیغام حق و صداقت آمد مبعوث فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ ات پر دلیل دیون ات پر سند بودنا ات پر کائنات اندر مختلف ایویڈنس پیش کرن علمی طور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا ومن اتبعنی میون تش میانی دعوتک مرکزی مضمون یہی یم مے قیامت استام بینن فالوور یم مے قیامت استام بینن مطابعت کرن وے یم مے کائنات اسمز بینن قیامت استام پت پت پکن وے تم تی کیا آسن وانن قل ھذہ سبیلی ادعو الاللہ تہندی دعوتک مرکزی نقط تی آسوی ہوئی تم آسنو دوریم تم بندن ہن رشت جوڑم با حضرت اللہ جل جلالہ جل شانہ تم آسنو تہندست مینس ایمانس جلا بخشن کم سک ولو معرفت کرو حاصل ولو پہچان کرو حاصل ولو زان ہون ولو مان ہون اگو مانن بیگو زانن گبر تھید مین کتیات مانن ایس گور تے مانن ایس مشرک تے ابو جہل سیل سوال اس کرنے ون اسن بون چھ قران ون سورہ مومنون چھ کھول سورہ عنکبوت چھ کھول سورہ ہود چھ کھول مختلف سورہ مبارک یل تمن او سوال ون کرن ونیو سا
ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله. هرگز یمن پرچک یم دشمن چمانن اگو میک بین کان دشمن بوشس تالی پٹ خورن تام گناہ گار باگو کان کر دشمنی کمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسد سو گچہ کامیاب گچہ تمن بنے یا دشمن سبب کیا بنیو تو پڑیو تو ہچو تو بوجھو مگر پت کریو پرکھاو نچ کوشش دشمن کا پڑ بنی انسات رسول اکرم صلی اللہ علیہ وسلم کھڑا گئی ژتجی ویر بعد یل گڈ نت وہی ہت آو ملائکن ہن سردار یمس ونن چھ جبریل علیہ الصلوۃ اش عبرانی لفظ جبریل یمو پڑ متاس امک معنی گو عبداللہ امک معنی کیا گو عبداللہ جبریلک معنی گو رب سند بندہ فرشتن ہن سردار حضرت جبریل علیہ الصلوۃ تمہیں آئی وحی ہے تمہیں آئی آپ کی پیغام ہے آسمانی پیغام ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی غاری ہرہا سندر گاری ہرہا سندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس قوم حالت وچت پریشان اما یمن کیا دلیل یم چھ اللہ تعالیٰ ہس سے کرن دادتی یم چھ پنس خالق کے برحق سے کرن دادتی یمو چھ کعبۃ اللہ سندر تھمی 360 بت یل زن یہ چھ یہند خطر زیبات شایا کی یمن ہسا پید ملت ابراہیم فالو کر یمن ہسا پید ابراہیم علیہ الصلوۃ والسلام سمس طریق اس پہ پنن زندگی بسر کر تہن طریق کیا اس انی وجهت وجهی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من ال یکم سن طریق اس حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ اور یت آون چنس تمینس پیغمبر صلی اللہ علیہ وسلم ابراہیم صاحب کرنو ربن اعلان وجهت وجهی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین تو ایر علیہ بیہان ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب لا شریک له و بذالک امرت و انا اول المسلمین بڑ عید چینواجی انشاءاللہ چھنا آج چھو چلن شوال ام پت گو ذو القعدہ تم پت گو ذو الحجہ ساری کرو اس قربان انشاءاللہ کرو نا قربان انشاءاللہ یل اس قربان کرو قربان جانور چھن اس قبلو رو لٹاون پانے کرو اس خش بیتر گو پانے کرو اس خش کرو اس نا بین نماز ات گس نا خش کرنا ام نش گس پرہیز کرو اس با نماز آس تم سی ات گس خش کرنا پانے گس ہچن اور ام پت اس خش کرن برون گڈنت یہ دعا پڑھ یہ سورۃ الانعام سندر لڑائی تو جھگڑ بغیر ہنفی بوئے تو یہ دعا پڑھن اہل دیس بوئے تو یہ دعا پڑھن تبلیغی بوئے تو یہ دعا پڑھن جماعت اسلامی بوئے تو یہ دعا پڑھن چھنا ساری پڑھن ات مزما اختلا مگر تھوڑا گس کرن معنی جاننے کی کوشش اس وقت یہ 7.5 وری یہ دعا پڑھن یہ پٹ امیر کبیر آ یور سری پڑھو رحمت اللہ تت پٹ ووت اس الحمدللہ اسلام اپناون عملاون تم وچھ یت اسلام اچ دعوت دسمس امبرو اس آمد اک صاحب تمس وسنا عبد الرحمن شاہ بلبل سری پڑھو رحمت اللہ مگر تمس کورن زیادہ زندگی وفا سرود صرف 7 ورین زندہ یت 5-7 وری چھ لکھن تاریخ تم سنز یت تبلیغی عمر تبلیغی خدمات ام پتاو یو اور حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ الحمدللہ تمیش اس کا یمسیم یونی نبر چھنا کاشر بائی ونا ڈائی کوینٹل یونی زاج کم زاج امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ ادو انزل لائج اس واپس تم لائج چھنا بے لاغن پندہ ہندہ ہو گیا تھا اگر آز یہ بے اگر آز سو زندہ آئے سو دے پہے تو اے چھو میں کرمت
دونکھے مے دپیاو یہ چھو جائز کی مگر تہے چھو بیئی کورمت تی یہ مش شوبن سانے خاطر مشوبہ ساڑھ سات ہتھ وری ووت یہ دعا اس پڑھن مگر ذاکر ہو زان کوشش اما پڑھن کیا چھ حنفی فتوا چھ حنفی علماء ہن فتوا دار العلوم دیوبند پہ چھ فتوا اگر کور آسے زانن واجن کور تہ کھش کرت کور تہ کھش یہ دار العلوم دیوبند فتوا تم ونو اچھنا من اس کیا ون اہل دیس بیت ون چھنا ون بیت تم ونو ہے ظہر یہ نہ دار العلوم دیوبند فتوا تم دپن نہ کیا ہکو نکر ابو موسا اشعری سری پڑھو رضی اللہ ابو موسا اشعری گو صحابی رضی اللہ تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ زمان دوری اختلاف گسن کیا گسن اختلاف رسول اکرم صلی اللہ علیہ وسلم صاحب عرض کرنا اس کیا کرو اختلاف اس کت پڑ بچو فرمو من علیہ اليوم واصحابی تو اس سنجو نہیں من اختلافا مگر اگر بچنو کا اسو تو پنی جائے تلاش تل ازو تات طریقس پر پن زندگی بسر کرن یا طریقس پر تو اترائیو از کی دوی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیوس طریق اپنو میانو صحابو رضوان اللہ تعالی علیہم مجمعین کیا دے ربن کریم رول ماڈل چانت میانے خطر مقرر فرمن فین آمنو بمثل ما آمنتم به فقد احتدو اے خار پر کے مسلمانا لارن کے مسلمانا شانگسی کے مسلمانا اسلام آباد کے مسلمانا ہر گیچے ایمان نکچی تلاش تیلن زیتی تھائی پوٹ ایمان یت پوٹ ایمان ان صحابے کی بار رضوان اللہ تعالی علیہم مجمعینو تیتھائی پڑ بنز وفادار یہ پڑ تم بنے وفادار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کت وفادار بنے خود بہت پٹ کت خود بدین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحاب سبن پہ نظر یت پٹھ اس کرن خود بزوران پن شہادت چون گشت مبارک اس پھر ناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ صحاب سب اس پنیو چشمانی مبارکو کرن دیدار تیمو ترو دست مبارکس کن نظر دست مبارکس مزو چک سن سنز واج لگت محمد الرسول اللہ صلی اللہ علیہ کم لئے سن سنز واج نبی اکرم صلی اللہ علیہ وسلم اما بیاخ موقع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوکر سن سنز واج نیبر صحاب سبو چوش مدلاگن تم گئی غار تمو تی بنائی واجت تمو تی لاج مگر یل بی اس موقع سپٹ نیبر کر پن انگشت مبارک من سن سنز واج محمد الرسول اللہ صلی اللہ علیہ یہ موتی کا جنیا بر سن سن واج مگر ذاتی شن حدیث اس مز میں اللہ توی پڑو مین گبر لڑائی بغر مسلم کتاب اللباس و زینہ کے حوال ذاتی شن میں اللہ کنسی صحابی انوال رات بنو و سن سن واج لگ و پنی سنگشت مبارکس آز کر و نبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لگ نویز کیا اس حکمت عملی کڑ نویز کیا اس حکمت عملی کسی صحابیم پرسنو یوڑ سوال بنو کیاز لجو کیاز نبر کیاز کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو یہ وشکارن تیو کرو اگر کن ساتو رکو ایک تو رکے نو نکتائی کیاز کرو نو نکتائی کیاز رکے یہی گئی اطاعت فرما برداری مسلمانو یہی گئی اطاعت فرما برداری استیاون اگر تائی تیشو بن اطاعت گدار فرما بردار والش امی خطر مشرب ہے گسر یاز پاو پنیز بویس والش نا امی خطر اس بنو فرما بردار رب العالمین سندین احکاماتن اس بنو فرما بردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
یمو صاحب من شاخنا ابو موسیٰ اشعری سری پڑی رضی اللہ تعالیٰ عنہ یو سپنن کوڑن وانن تو ہی کریو قربان جانور اس خش قربان جانور اس مارناون پنن کوڑن ہند ات ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ امیو مطلب گو اگر بچی آسے زانن واجن بچی تے ہے خش کرت بچی تے ہے خش کرت ہائے افسوس اس گئی ساڑھ ستھ وری اسلام مگر ون تہ نمت پرسنٹ مسلمان قربانی ہن دعا یاد یاد ہے لڑائی بغیر یاد بس مولوی سبنس پڑنس خلاف نس بہ مولوی سبنس سال کرنس خلاف تھی ان ہن مولوی سب عزت دستار گنڈیوس تھی ان ہن مولوی سب عزت دیوس وقار دیوس مقام دیوس بلکہ چھ گام پت گام ونان یت تھی پنن بچن اسو عید دو عیدیان دیوان یت بچس دیو ساس روپیے تت اسو امام سب سن خاطر تاوان کینچا یہ تھی وندس اسو پنس بچس بوٹ انن قمیض یزار انن امام سبن خاطر تس انتظام کر مسلمانو کیا دینک نمائند کرمت بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ مگر اس ون اس گسو سری بن زان ول سری بن ہچن ول کیا گوڈنچ وائے ہت آو حضرت جبریل علیہ السلام سلام تو سری چھ زان بپاو یاد سکس گوڈنچ وائے گوڈنچ وائے آئے سورہ الک پانچ آیات بینات گوڈنک لفظ یت امتس کن سوزن آمت پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم گوڈنک لفظ کیا امتس کن سوز اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم لفظ کرو غور کرو لفظ اقرا تکو ربن بیان لفظ علم تکو ربن بیان لفظ قلم تکو ربن بیان کرنا فرمون قلم سے جڑ جو رشتہ علم سے جڑ جو رشتہ اقرا سے جڑ جو رشتہ ہچن وول تہ بنجو پڑھن وول تہ بنجو لکھن وول تہ بنجو مگر ہائے افسوس یہ امت دورے نہ تھون لکھن ست رشتہ نہ تھون ہچن ست رشتہ نہ تھون پڑھن ست رشتہ نتیجہ درو اس گئی کمزور اس کیا گئی کمزور بدرس منز گئی ستت یم زن وسلی جہنم آئی کرن ستت آئی کرن گرفتار کس آئی کرن گرفتار گرفتار کر مسلمانن دائید نصرت فتح کامیابی پروردگارن دین از کامیابی پروردگار امین یا رب العالمین صحابو ستت کر گرفتار ونیو تون کیا مشورہ یمن سر کیا کرو مختلف حارات مختلف تجویز آئی دین مگر تجویز آئی ماننا بابکر صدیق رضی اللہ تعالیٰ نوس دو بکھ یم دن کینسا مسلمانن کن یم کرو آزاد یم کرو تجویز مان چونت مین غم خار چونت مین چشمن ہن شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو گرکن اطلاع انو کینسا دیو مسلمانن کن اس کرو آداد آئند کرزو ن اسلام اس خلاف سائے نہ کرزو مسلمانن خلاف سائے مگر واریہ اس یمن منز غریب واریہ اس یمن منز یمن غریبن دنک اس نہ طاقت تم ون پی تر آداد محمد رسول اللہ صلی اللہ علیہ کت پٹ کروا آزاد تہ چھ مال ضرورت تہ چھ سن ضرورت چن ضرورت تھی یو تھی پڑنو یہ تھی پورمت مسلمان من دہ دہ بچ کس کس بچ دہ دہ بچہ پڑنو مسلمان اس تھی علم چھو یہ علم کرو ٹرانسفر مسلمان بچن کن یہ علم بن تہند خاطر ذریعہ نجات کافرس تہ بنو علم ذریعہ یل ون مسلمان پڑھ ہے امس کوتا بن ہے
اس پڑا علم اس رود علم نش دور نتیج درو اس بڑے اختلاف اس ون ساڑھے ست ہت ور سورہ فاتحہ تگن پڑھن کی پڑھن تگن مسلمانو یت چمنن خار پور یت کن مسلمانن ولن سارنی عزت دستار یم دور دراز علاقو پٹ ذمہ دار آمت بودن ول آمت یمن تی ولن عزت دستار مسجد اصل الحمدللہ ون چس کی پر تو انشاء اللہ تعالی چونٹ وونٹ سوزمت یت گس کرن پلنگ ولنگ مسجد گس تھون ان شاء اللہ انشاء اللہ انشاء اللہ یہ گامچ آسن پہچان گامس مز گسن اللہ تعالی سن گر شوبون تو پن گرو خود گسن رت کس اللہ تعالی سن گر اس مسلمان اس گسن امیک شوق تو ذوق مگر بزن کرا تو سوال کوتا کال گو خار پولیس مز دین واتس دپو سات ہت وری گئی نا سات وری امیر کبیر اسولن پنس رحمت اس مسری پڑو رحمت اللہ مگر اکلٹ چھ شن ہتن ورین مز خار پورس مز درس قران گومت مکمل سورہ فاتحہ پر سورہ ناس استا گومت چا یت مسجد من چھ گومت بے کل مسجد مز گومت انس اس کے پٹ کرو پن پان وفادار پیش اس کے پٹ کرو دعوا اللہ تعالی سن وفادار اش رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن فرما بردار یم ژتجہن ورین مز اک لٹ تہ پڑ اک لٹ قرآن پاک درسن سورہ فاتحہ پہ سورہ ناس تام سہ وفادار وفادار وچ حض خار پورک بچ تہ سری نگرس مز پڑھن چھنا پڑھن ژتجی ساس روپیے چھو تھی دون دون رتن تک کمرس فیس میون بچہ گھس ڈاکٹر بنن انجینئر بنن کمپٹیٹو ایگزام کوالیفائی کرن من اسلام آبادک مسلمان بڈگامک مسلمان ماج سوزن نیچیس رن خطر رن امس رتس کھنڈس پہ بین سوزن بیس رتس کھنڈس دپان امس گھن باٹنی کلاس مس گھن زالجی کلاس مس گھن فزکس کلاس مس گھن امس کمپٹیٹو ایگزام کرن کوالیفائی اد دین یمت استن سانن گرن اندر توت گلناو یت بوچھس تیت بوچھس توت چھس امتی چلے ربس نش بزن گلناو تو ہس رات اس پن یہ کل یت بوچھس تیت بوچھس توت چھس امتی چونی مانیا پروردگار مانیا قران چھنا پڑھو پڑھن چھنا ہیچن چھنا یلے ہیچو یلے پڑھو یلے زانو تلے گشنا ان گڑ دور ان گڑ گشنا دور اش قربان جانور اس دعا پڑھ معنی کیا گو ہے یاد کرو پنن بچن پنن کوڑ تم بنو ہک زانن واجن پنن نیچی بنو ہک زانن ول یل نیچو آس برہ کن ذبح کرن وول مول آس اتھی موج آس اتھی بین آس اتھی پت کرن یکوٹ دعا اللہم تکبل منی کما تکبلت من خلیلک ابراہیم علیہ الصلاۃ والسلام و حبیبک محمد صلی اللہ علیہ یل قربان جانور رگ ثنن ام پت یل ام زو نیران خون نبر نیران ام پت دوبک بیاک دعا منزو ربس نش کرزو ساری بازار پار اللہم تکبل منی پروردگار یہ میون لکٹ جانور بوڑ جانور کرزن میان بدل قبول کما تکبلت من خلیلک یت پوٹ سے قربانی قبول کر پنس خلیل ابراہیم علی نبینا علیہ الصلاۃ و حبیبک محمد صلی اللہ علیہ وسلم یت پوٹ سے قربانی کر قبول پنس حبیب سری پڑیو صلی اللہ علیہ وسلم ہاس مگر یہ دعا گھس نا میان کور پڑن میون نیچو پڑن مین موج پڑن میون مول پڑن میون بزرگ پڑن امس گھس نا آسن یہ دعا یاد گھس نا آسن امس گھس نا گوڑ پتا آسن یل میں جانور لٹو پتھر پو اما میں کیا پڑا امس آس میں کس وعد کر میں کور وعد انی وجہت وجہی للذی فطر السماوات والارض بشوس پنن روئے زائدی نش الگ کر بشوس پنن روئے کرن کمس کن تمس ذات مبارک اس کن یس آسمانن ہن پاد کرن وول یس زمینن ہن پاد کرن وول
مگر روی شس بکرن ربس کن حنیفا یقرو بینیت وین دمن با اتندر دوگنار پیش کریت وین از بصرف تصرف پنن ڈک جکاون وول پنن سجد پیش کرن وول پنن دعا پیش کرن وول پنن نظر نیاز پیش کرن وول صرف تصرف در دربار حضرت اللہ حنیفہ وما انا من المشرکین عرش والی قربان جانور اس خش کرنے بھی چھسی ونن از کی پت کرنے بچے شرکور کین از کی پت کرنے بچے شرکور اگر ونی اکتام اسم کرمت مگر از کی پت کرنے بے شسی وعد کر ان صلاتی بے شک مین نماز و نسکی بے شک مین قربانی و محیای بے شک مین زند روزت و مماتی بے شک مین مرم للہ رب کم سن خطر یس عالمین انہوں رب لا شریک لہو بچوس نا نچوس نچی تمیس شن کوئن تی شریک سوشلا شریک پروردگار وَبِذَلِكَ عُمِرْتُ مَا شُ عَمْ كُوِ عَمُدْ حُکُمْ كَرْمَا اللہ اکبر رسول کیا فرماون صلی اللہ علیہ وسلم وَعَنَا عَوَّلُ الْمُسْلِمِينَ ات اقید اس پیٹ ات توحید اس پیٹ چو گوڑنیت جکن وول سرنڈر کرن وول فرما برداری پیش کرن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز شوانن خار پرک مسلمان وَعَنَا مِنَ الْمُسْلِمِينَ بچو ست کردار صاحب یاری کرن وول بچو زیوہی کردار اپناون وول بچو زیوہی منحج تھاون وول بچو زیوہی اعتقاد تھاون وول ام پت او حکم کرن اللہم لک و منک بسم اللہ واللہ اکبر عد شو اللہ تعالیٰ ایسے حکم کرن من پڑ جو ہس تکبیر بسم اللہ واللہ اکبر میانو عزیزو میانو شفیقو فرمک سار بھی خود بولن وال گو سوئی بہتر یس سے کمس سے جڑی رشتہ پروردگار سے جڑی رشتہ یہ گو سار بھی خود بہتر بولن والو منز کت کرن والو منز واز پڑن والو منز تب گڈنک واز پڑیو ہائی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سجیو عباد جبریل علیہ الصلوۃ والسلام کھٹ کوئی صفاس پر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاتیل جماع سے لوگ کریں یہ پھٹ یہ تیز برون کیا وایا دابر وایا گھنٹی وایا ڈول وایا اس نہ وایا تیل اس میں مائک وائک مائک وائک کی سہرس تے اس وایا اس نہ سہرس تے وایا تٹ اس تے نہیں اچھا نہ اس پر اچھا ونہ عرف یہ آسن کن علاقہ سمجھ عرف بنی ہوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ کوئی صفاس پر تو جس کا آواز یا سباہا گئی سوئی جمع یہاں پر از نو آواز تو بکو تتامت اس آخ بیاغ دیون ناد عرش ناد دیون آمینہ صلی اللہ علیہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مس قوم اس تمسوس پن بدل الچی تم نے اسنا آز بوزی کیا فرمائے محمد صلی اللہ علیہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ سوری بش پہاڑ کس دام نستال کن گئیم جمع پہاڑ کس دام نستال کن گئیم کرن جمع فرمونے اگر بتوئی ون ہوں یہ پہاڑی پر کن چھتہ پر اکفوج حمل کرنو روکی گا اس پرز کت پر ما جربنا عنك الا صدقا اشنون یقطام طینش کہن تلب مت مگر پزر یوت اے محمد صلی اللہ علیہ وسلم اشب شس پزیو کم چھ گوی دی دیو سوری لوک مکہ سوری لوک فرمون کن چن حمل کرن ول مگر بسوت خوتناون قیامت کی عذاب نش آخرت کی عذاب نش تمہیں عذاب نش بچن خطر چھتے میون یہ کلم مانن مین یہ دعوت مانن پڑیو سوری یم پاڑ کس دامن استلکن چھو گئی من یما ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلہو اے مین یہ واد بودن والو اے میون یہ تبلیغ بودن والیوں کہن جن عمل کرن وال
مگر دوشین وول خطرناک عذاب چھین وول تمہ عذاب نش اگر بچن چھو تیل چھو ونن محمد صلی اللہ علیہ وسلم تو بنو یہ کلمہ اپناون وول تو بنو یہ ہیچھن وول تو بنو یہ دعوت عملاون وول قولوا لا الہ الا اللہ تو ونو سوری پن دب لا الہ الا اللہ چت میں تیا ورنا ون پڑو اگر ربن زند تھئی مغرب نماز دپیو انشاءاللہ پڑو نا مغرب نماز فرما خیت لیٹ پڑ جو لا الہ الا اللہ اکی ام جگہ نن پڑ گنزر ہوئی جو بچوس پڑن توی تیو جو پڑن سبن تیو جو پڑن لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کس لیٹ ایسو پڑھا حتی لیٹ کس لیٹ حتی لیٹ کیا دے فرمو افضل الذکر ساری وی کھوٹ الذکر لا الہ الا اللہ لا الہ الا اللہ مسلمانو رب السجود رشتہ پر مضبوط مستحکم یل تو یم کلمات ہیچو اپنیو تاملیو تیل خوالی و رحمت اک درواز کامیبی ہن درواز پروردگار اچھو کت پوٹی نماز چھو پڑھنا ون امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ شخص چھو کبو چیئر گچ کندو چیئر ہی کی گچ سید سو چیئر ناز جس کو اشدس گسن امیشن زہی ون تکبیر تحریمہ صرف ماہ رمضان اسمس شوال آو مسجد گئی حوال شوال آو مسجد گئی حوال کمن بزرگن تمنی پانچن دہن نفرن یم ایمبروس او تا تامت ہو ساک دون منٹن پیٹے کی سیکنڈس پٹ لڑوئے اسنا اسنا لڑوئے جو سیکنڈ پڑھو پرونٹ تکبیری تحریمہ شوال تے آو باس تکبیری تحریمہ تی مگلیو جماعت نماز تی مگلی بس ونچن شاید مسلمان اس نماز مٹے برابر چھ پڑھے نماز وری کس برابر یوتا تام زندگی ہن چونگ تھائی روشن ذات ذل جلال حضرت اللہ نماز چھ پڑھنا ون امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان شکومت سیار پہم اشی جلدی پکن جلدی پکن جلدی پکن تو وہ مسجد اندر اللہ اکبر تکبیر تحریمہ کرنا بعد گل زیل گنڈے ام پت کش پڑھے کون سنا چنا سنا پڑھے ام کی بڑا اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا و سبحان اللہ بکرتا و اسیلا اس پڑھنا اس کش شرف اگر یہ پڑھو آز کھارا پولیس میں اختلاف ماں گیسی گیسی کوئی صاحب کیسے ایسے شو نکتام بوزن سبحانہ اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک اشنا یہ تو یورد بوزن یہ تو یورد چاہ یہ تو یورد چاہ بیتی شنا کیا تھا بیتی شنا کیا تھا سنا ہے چھنس اجتماع شاہد دیکھا تھا تبن ابو حریرہ رضی اللہ تعالی عنہ بخاری شریف کے حوال کتاب العذاب اسمس دبنیل تکبیر تحریمہ اس کرن میانی دلو قرار میانی چشمن ہن شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تکبیر تحریمہ کرن پاتا یل دست مبارک اس گانا کھوڑی اس دست مبارک اس پر دوشن دست مبارک ان پتا اس روزن خاموش کہ اس روزن مگر لبائی مبارک نوز حرکت مبارک گسان کومن لبہائی مبارک چونت میں ان گئے وٹ تہن کیا گئے وٹ ازو نے تمن والا تمن کیا ہوئی سوال لبہائی مبارک لبہائی مبارک نو سرکت مبارک گسان ریش مبارک استیو سرکت مبارک گسان تو کریو گوار اکس گسان لبہائی مبارک بے کس مسلو درائی زو مسلو درائی ارمو مطلب گو کرت چھ سائی مجرہ یت مزیم وٹ زاسن ہلن ارچی لاغن نماز اللہ اکبر اشتی تھاون تو یت وٹ تھاون بند یہ چھا کرن
یشن سنت طریق یشن سنت طریق اپ چھ تھاونے اچھ یلا بے چھ یمن وٹھن گس گسن حرکت وٹھن کس گسن الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین تشہ کات فکر تار اچھ کیا چھ تھاونے کوکن تھاوی نادر نہ سجدہ گاہ سکون سجدہ گاہ سکون کات کن تھاوی نادر سجدہ گاہ سکون تھاوی نادر بیاکھ مسئلہ درا ریشہ مبارک سس حرکت مبارک گسان امیک مطلب گو چھوٹس ریشس گژھہ حرکت مبارک کن زیٹھس تیلہ کیا اوس زیوٹھ ریشہ مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زیوٹھ ریشے مبارک اس تہ گھو زیوٹھ تھو مگر پتہ ونو اہل حدیث یل تو زیوٹھ تھو یت چھ سار دی ونو زیوٹھ تھو سما ہو ایشو سنت ایشو دین سار دی چھ زیوٹھ تھو سار دی مسلمان چھ طریقہ اپنا ہن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن مگر یت کور اس دین تقسیم مس وقت تھو اس تبلیغی بائن ایشو اہل حدیث زہرن مٹی کی نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان مسواک گس کارون مسواک گس تو جو پتہ ام سے کیا شو حاصل گس فرمان خاک چھ اللہ تعالی تھون مسواک کرن ولس محبوب بیش اسچ بدبو گسن دور بیش نماز ہندس اجرس من گسن اضاف اوی فرموک مسلم کتاب الجمعہ کے ہوا لولا اشک علی امتی لعمرت بالسواک مع کل صلاه اگر نہ میلس امتس گرا گزرے ہے گوب گچے ہے میلس امتس کیا گچے لعمرتهم بدمہ امتس حکم کیا دما کیم دماغ لعمرتهم بالسواک مع کل صلاه بدمہ امتس حکم پرت نماز سے ازو کرن کیا مسواک مگر چھن کرن دان گئی خراب دان کیس گئی خراب مسواک ترو دان گئی خراب ات برعکس کیا کر ناس یا پرچے کر ناس ناس کر مسواک تموک چو تموک تموک چھ چون کن حرام حرام لڑکو چو سگریٹ سگریٹ چھ چون کن حرام حرام تاز گنڈ کھت تو روہن کھت چون مسجد مسجد کیا مگر اعتکاف والن متعلق تہ شکایت یون تمو آسن تھمس نبر کن جی جی اعتکاف والو تہ کیاز تم دپن اشن وار یون جی جی بغیر انا للہ و انا الیہ راجعون اشن دین کے اش حرام سگریٹ چیتن کا نسوار کرتن کا سو بیاک کیا تھا مت بلایا سشن میں پتا کیا سو کرتن کا سو کی حرام ججیر دام ہے تن رات تامت ہے سوانن اگر آپ بغیر دام چبو روزن پینا اثر کوئی انا للہ و انا الیہ راجعان نہ یہ سوری شہرام یہ سوری کر دینن منع اچن شریعت اجازت دیون اچن شریعت اجازت دیون کی رسول صلی اللہ علیہ وسلم فرمو یل مسجد مدوشو یون اخو جو مسجد چھکن مشک بے جو پان چھکن مشک قرآن ون سد مسجد مزین والن نشہ اس مسجد دون نشہ اس مسجد صفائی کرن اشہ زرین زال آسن کھتمس خبر یہ اتماع آسن زرین زال آسن کھتمس نشہ اس مسجد مز خوشبو چھکنک احتمام کرن قرآن ون سود خضو زینتکم اند کل مسجد یل مسجد اسو نیرن اگر ہور گسی پرانن پلون من سہل چھ مگر مسجد مز یل یی مسلمان یہ گسی خوبصورت لباس لگت یہ گسی خوبصورت ٹوب دیت یہ گسی خوشبو ملت مرد اسیت بڑ شوق سان تو ذوق سان گس مسجد مزیون اور زڑ گس نہ نخوالن نمازن درس قران اس درس حدیث اس مشک گس پالن سان مسجدن اندر پانے گس لچن تلن تھوت پانے گس جون پھشا دیون اور اگر چل مسجدن من گس اہتمام کرن باغت تو تور ملزم سن یہ مسجدن آسہن زینت بخشن یہ فاروق اعظمن عثمان ذنوران رضی اللہ تعالی عنہ کرمت پنس دور اسندر شروع اس مسجد نبوی اس من تو سسٹم چھ وشن اس مسجد نبوی اس من چھ ٹاٹ بچھاون خاطر تہ الگ
ٹاٹ بچھا خاطر الگ اک جماعت اک ڈپیوٹ کرنا آمز ات مسجد شریفس ڈون خاطر الگ اخ جماعت ڈپیوٹ کرنا آمز یہ سسٹم کورمت شروع فاروق عدم رضی اللہ تعالی سن مسجد اندر زڑ وال سن مسجد آسن کن قسم کان زینت کن تسم خوشبوہ علامت نظر کی گھو پن پان دن دین دار پیش کر پن پان دن یتر خوشبو دار پیش کردیدو حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرماون تہو تقبیر تحریمہ کرن پتو تھی پن دست مبارک گنڈن ات دوران لبہائی مبارکن حرکت مبارک گھن ریشے مبارکس حرکت مبارک گھن مگر اس زان تگن تھی کیا ات دوران پڑان لوگ یہ میون مول موج بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے تو تھی کیا پڑان فرمو بس پڑان ات دوران اللهم بعد بینی وبین خطایا کما بعدت بین المشرق والمغرب الى الاخر یہ ترین حصن پہ گیس یاد کر بچن ام صحابین ون یت مسجد مز آو امس ثیر گومت ام کور تقبیر تحریمہ گلز گنڈن ام ون اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز سبدو فلما کذا صلاۃ یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز سبدو یم کور روی مبارک کمن کن صحابہ رضوان اللہ تعالی علیہ وسلم آج تش امام یہ سنت ات سنت پہ گھس امن مز گھس امام پھیرن دشن طرف مز گھس پھیر کھور طرف مگر سان مسجد من امام پھیر اڑی ہن اڑ ہن تھون یقن چونٹ اڑ ہن تھون یقن چونٹ سن صحیح پور کر روئے کمن کن مقتدی کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم روئے مبارک کر صحابن کن رضوان اللہ تعالی علیہ مجمعین اور من المتکلم یم کلام کر سکس راوی کرم بہن گڈنک لٹ خوز ام دک لٹ جواب بی فرمو رسول اللہ فرمو کلام کرن وہ کو شروط کرن فقام رجل انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شخص گو کھڑا دپن میز پڑ کلمات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مز کیا اسم کلمات اللہ اکبر والحمد للہ وسبحان اللہ بکر تم و اصیلا معنی کیا گو تمام تکبیرات تو بڑائی کم سن خاطر تمام قسم کے حمد کثرت سان کم سن خاطر پاک تو منزش میون پروردگار تم سی شوبن شبن تی تعریف شامن تی تعریف تم سی شوب صبن تی بڑائی شامن تی بڑائی اویا ون تی ادو صبن تو شامن کیا منگن کیا پڑن اللہ اکبر دہی دہی لٹ ادو پڑن لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء دہی لٹ ادو پڑن صبح دہی لٹ ادو پڑن شامن دہس مز ازو یہ ہت لٹ پڑن لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء یل بادر اسو گسن لارن یک پٹ وسن یا یپر گسن شانگس یپر شانگس یا لارن یل تو لارن اسو واتن بازرس مز یل اسو واتن تو کیا اسو پڑن زو دعا گڈن دعا گس پڑن اعوذ بکلمات اللہ تامات من شر ما خلق دیم دعا دو پڑن لا الہ الا اللہ وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وهو على كل شيء قدير گبرو بدیدو شفیقو یارو دوستو ماجو کوڑو ہمشیرو بادر وقت دیوز پڑھ لا الہ الا اللہ وحده لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر دہ لچ سواب تنی کی لکھس پروردگا اللہ اکبر یس سبن پڑھ دائی لٹ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر بے پڑھ شامن اللہ اکبر نامہ اعمال اس لکھس پروردگار زن کرن اولاد اسماعیل من غلام آزاد کچھ فکر تر ام صحابین پڑھ اللہ اکبر کبیرہ
والحمد لله كثيرا وسبحان الله بكرة وعسيلا ام صحابيين يم كلمات بر فرموس يم برتتا يم كلمات عاناز يا رسول الله صلى الله عليه وسلم محمد رسول الله صلى الله عليه وسلم جز فرماون مياو نماز دوران حاون چاني خطر خول پروردگارن آسمان اك درواز کیا خول یم کر یمن کھولنا اس سے کر بے اختتام کیا جی نماز ہے سنوات ماہ رمضان اس میں چھنا جاما چھنا ماہ رمضان اس میں یمن آسمان اک درواز کھول چھنا یمن کھول مگر یوس نماز مز پڑ تکبیر تحریم اپت اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا ام شواد دیون چان خاطر چ آسمان اک درواز کھول نیان لہذا پانچن نمازن مز گھس اکس نماز مز یہ پڑھ پانچن نمازن مز گھس اکس نماز مز یہ پڑھ گوبر مین عدیز مین وقت پوچھ مے ہوک نرس واش کرت کن سات آس ان شاء اللہ موقع بی کرو تہ سلام اللہ تعالیٰ دین بوزن پت عمل کرن توفیق سان کبیر و صغیر گنہن کرن مغفرت سان عابن کرن پرد پوشی سان بیمار کرن شفا یم گام کن بیمار شفا امام محترم انتظامیہ نماز ہند سٹھا داد مشکور ممنون یمو یتنس توحید و سنت خطر یہ موقع اسین طلبہ اسین کمزور فراہم کور امی خیر نعمل بدل کرنیو دنیا سندر تے آتا آخرت سندر تے آتا رب کرنیو بچن ہند رنگ تی چشمن شہجار آتا اولاد ہند رنگ تی چشمن شہجار آتا ام بے روزگار یہ تی گوبر شیمن کرن روت روزگار آتا ام بزرگو یہ تی توحید و سنت خدمات چھ انجام دیت مت ام چھت تیم یت مکتب فکر ست تت ست تیمن سر نیہن خدمات کرن قبول دین دنیا کرنے خوابات ام انکانا شی خدمت انجام دیون تہ تی کرنیو آبادی آتا تہ تی کرنیو کامیابی آتا کامرانی آتا ام حاجات ہتھ آمت تم کرنیو روا یم اور غم تہم ہتھ آمت تم کرنیو دور پروردگار ہاتھ روپیے دن آپ دعائی مغفرت ولدس پروردگار کروٹ کروٹ کرو جنت سندر جائے باقی تمام مومنن تو مومنات سان بیاک دن دعائی شفا خطر ولدس پروردگار شفا کاملہ کرو شفا عاجلہ کروس واریہ بیمار اڑن والد صب بیمار مے اس ون اشفاق صب نثار صب ولد بیمار والد صب بیمار سارے بیمار کرن شفا کاملہ شفا عاجلہ تہندین بیمار میان بیمار ہم ہسپتال مز بیمار تمن یم بے اولاد تمن کرن اولاد صالح آتا یم بے اولاد تمن کرن اولاد صالح آتا یم بے روزگار تمن کرن رت روزگار آتا باغاتن کرنیو برکت نڑی مدورن یاری تاجر پیشن یاری ملازم پیشن یاری یا تحصیل اندر یم یم خدام بنت یمن ولین عزت دستار وقار دستار تہ تہ کرن کامیابی تہ کامرانی آتا سارنی کرن اللہ تعالیٰ نیرن برونٹھی مغفرت سانی مجلس کرن پنہ دربار قبول بتقاد بشر صاحب خطا تت کرن درگزر یس نیکی سہ کرن قبول یہ کیم تھا روت منگن مشرف گو تی کرن پانے آتا یہ روت منگ یہ علماء کرام تم سارنی ہن دعا کرن قبول دین سب بزرگ شخصیت آئی اور تمس کرن اللہ تعالیٰ ایمان روش تہ تہ کرن ایمان روش مت کرن ایمان روش تہندین مالین واجن ولین عزت دستار وقار دستار مینس مالس ماج سان تہندین اولادن کرن ہدایت مانن اولادن کرن ہدایت تہندس قرضس تو مینس قرضس کرن نخود سانین اولادن بنائن متقی تو پرہیزگار سنس عیالس بنائن متقی تو پرہیزگار و آخر الدعوانا ان علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.